أرست زينة نهلا حزب تግራይ ክብሉ ኣካሎም ዝጎደሉን መስዋዕቱ ዝኸፈሉን ወገናት ቃሎም ናብረው ሓዝቢ ዘይምስጋሩ ዘሕዝኑ ይክብል ነትካልና ውልቀሪቱ ዝሃበ ነባር ተጋዳላይ መሓሪ ገብረስላሴ ሓቢሩ ዘለና ለፖለቲካው መድረኽ ምእንተ ተخبار ዋጋ ዝኸፈለ ህዝብን ክነብር ዝግብኦ ወለዶን ክበሃል ኩሉ ነገር ንታሪኽን ንሕልናን ተገዲፉ ከካብ ዝኸድናዮ ናይ ተኽኒ ጫፍ መልስ ክንገብር ይግባእ ተባሂሉ سعود عرب مثل جبسن سوماليان وتهدراو محزنات نمفتار أبزر الربكم زلا تحبيرو فريافري للحيل تاليو نكات عن خلينا نكات عزعق قام زي حسو زي حسب زي حسو فريافري إذا الحيل تاليو مكتع كالي نجرجن تحمشش مبي فريافري اللي أقامي ولا يعني بتقلال لا هندي سون كلاتي يوم للون هندي بقرم الحين كسل للون هندي مكران جل خد للون تقرأي وشتكو كاب تعنا للون مسافات بقرم الخد بكران جل خد كوي منوز أو كتمات التاريخ مات إزاي يعني كاب ودنا تاتنا بمولو ليس وقت سم تصحفي لل ودنا حيلهم ودنا خلا ودنا أخلا مم نايدك ناي نوتات ون خمو زي أنا منو يتقمنا هذا مجيب مريا كونفليكت ويجيت كفتر تلو هم مرز حيلي تورنت كوسديول بعصرت شو عت عامت كورينا ينا بيتو إرترات تورنتون كورينا ينا أذن ياخذوا أنت تورنت مترافي كأنير مترافي كأنير تورنت لم تعفر لي قطعم لي واقع لم تبلشان قول جمود لي واقع لم تيدول لي واقع نايوج جننت يول نايل معت جننت من نايوج جننت يله تصابوا تهلي جت تهلي بسلامة ديمقراطية من قد بيجاو من قد فلتكون أنا مجمرة جزء تقال شيء تأثرنا ثاني كرام اللي بزت كوفيد عصرت الشعان تنيرو بقى كوفيد عصرت الشعان تسلل له تأثرت كايدي يولي لو فدرال منقست نو لقدنا نقري اللي توايل تامريج أكاد ترفني راه إذا خذ لنا يلوده ما نايسا حيلي وا نايسا بهوتي وا نبرت ناي مدحاني قالي دنير سلام دعنا هبل إذا خبركم تخاتلتنا دمستن تي اس تي في زينا براخه جميرلو زيناتات مرام حيركم صن حيلن كيروس كتكاتاتلنا دبا بخبرنا عدم فلما تግራይ زحلف فلا استمهار زيغا بمفراين ابساينسن مرمرن زمن زطلبو مهزون فطران زونن زيغا بمفطارن يو تباهيلو أزز بلا بريزيدنت غزاو محدار تግራይ ታደሰ ወረደ ኣብ ወረዳ ጽምብላ ጣብያ ዓዲ ደጎል በቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕወይትን ትግራይ ፕሮጀክት ስሪአር 4ACE ጽገና ዝተገበረሎም ቀዳማይ ብርክ ቤት ትምህርቲ ዓዲ ደጎል ትምርቕ እዩ ብተወሳኺ ታደሰ ወረደ ተምሃሮ ካብ ማዕዲ ትምህርቲ ከይተርፉ ንወለድን የሓደራ መልእኽቲ ዘመሓላለፈ እንትኸውን ሎሚ ኣብ ኣብያተ ትምህርቲ ዝርከቡ ዕሸላት ፀዋሕ ተረከብቲ ዓዲ ምዃኖም ንትምህርቲ ልዑል ትኹረት መሃብ የድሊ ኢሉ ولدي بجزاوي نايورك يخون كالوت نجارات كي تاللو دقمنا بعود تمرتي كل أخو كم زجبا زجلت بريزيدنت تجراي زحل فلاس تمهار زجاب بمفتار أبساينس المرمرن زمن طلبوا مهزن فتران زون زجاب بمفتار مخانو أجنزيبو بريزيدنت عدس وردا أبت وردا بتوسخي أبت أبي أبونا استهنت عنات أبي مريقو نقل قالوت كيف تخز جبر خينو حزبي أبي ماي مبرهتن عنا كيلاتاتن زجبا حتو خق قرب كم زلون من قستن حتو حزبي بأقباو نمملاس حفت بمتأخاب كسرح كم زجبان حبيرو بريزيدنت عدسنا أبي أبونا كاب معراب تجراي زمت وجنات أبي منبر جزء وحاب حيو بمحازو بمسجان قداية مزابلتي قداية وجيره محازو نيدو من قست تجراي قطوات تجراي نمعباي كاب زلوا جبروه عرب توسعي حدنا تجراي كاب جافنا بجاف أبي متن خارن كاب تجراي وسأزل تجراي ون أبي زعبا تجراي نخعسل يسرح مهلا وحبيرو إذا أوردات بلا استمر أوتكالات بمتحبار بيت صحفات داق مهنساتن حويتن كل التجراي مثل مينيستر جنزبين بنك علم بمتحبار استهانت زخنة حلف بيت صحفات داق مهنسات حويتن تجراي إنجنير تيدروس قاليتو كم صبصاب بيت صحفة بريزيدنت
نهلاو حزب تግራይ ክብሉ አካሎም ዝጎደሉን መስዋዕት ዝኸፈሉን ወገናት ቃሉን ኣብ ረብሓ ህዝብ ዘይምስግጋሩ ዝሕዝን እዩ ክብል ንትካልና ወልቀሪእቶ ዝሃበ ነባር ተጋዳላይ መሓር ገብረስላሴ ሓቢሩ እቲ ተጋዳላይ ልምዓትን ሰላምን ንክነግስ ሕሉፍካን ትምርቲ ሙዓል ከም ዘድሊ ዝሓበረ ኮይኑ መንግስታዊ ስራሕቲ በአግባቡ ዘይምጅማሩም መንግስታዊ ግልጋሎት ብዕድግ ዝፍጸም ዘሎ ምዃኖም በሓፈሻ ብጽሒት ጸላእቲ ከም ዘሎ እንተሎ ኣብ ባዕልና ምዕሩይ ህዝባዊ ምሕደራ ክፍጠር ዘይምኽኣሉን ዕሩ ይዘጉሄ ይሉ ኣብ ዙርያ ምምላስ ተመዛበልትን ሓድሽ ረስኒ ፖለቲካ ኮይኑ ዘሎ ጉዳይ መረፃን ኣድሂቡን መብርሂ ይብሎ ዝርዝረለና ህዝብ ትግራይ ረኺብዎ ዘሎ ሓሰረ መከራ ካብ እዋን ናብ እዋን ኣብ ክንዲ ዝቐልል እናኸበደ ይኸይድ ኣሎ መጻወሎ ዕድሉ ካብ ሰላምን ልምዓትን ቴክኖሎጂን ክረክብ እናተገበ ዕለታዊ ተስፋ ብዘቑርፁ ጸገማት ተኸቢቡ ኣሎ ጸገም ትግራይ ካብ ዓቕሚ ደቂ ትግራይ ንታሕቲ እምበር ንላዕላ ይኾነን ዝብል ጽኑዕ መርቅ ገጽ ዘለዎ ቲቢኤስ መዋጽኦ ህዝብና ኣብ ዝኾኑ ኣጀንዳታት ፍሉይ ትኹረት ገይሩ ይሰርሕ ኣሎ ኣብዚ ቅንያት ቲቢኤስ ዝረኸቦ ጋሻ ነባር ተጋደላ እዩ ነባራ ተጋደልቲ ዘዕበዮምን ውድብ ኣብ ጸገም ኣትዩ ብሓደ ገጽ ተጋደሉ ልዕሉ ዝኾነ ውድብ ዝኾነ ኣብ ህልቄት ዘሎ ህዝቦም ድማ ብኻሊእ ገጽ ዕርዩ የሻቕሉ ሎሚ ረኺብናዮ ዘለና ተጋዳላይ ካብዚኦም ሓደ ኮይኑ ኣገዳስነት ካብ ሕሉፍ ምምሃር ይገልጽ እሞ መጺኻ ምውሳን ዘኽእል ዕድል ኣብ ኢድ ነፍሲ ወከፍ ትግራዋይ ኣሎ ድማ ይብል ይኹን እምበር ዓቕሚ ትግራይ ብግቡእ መንገዲ ምጥቃም ዝከኣለሉ ዕድል ብምምችቻው ዝሓሸ ለውጢ ምምጻእ ከም ዝከኣል ተጋዳላይ መሓር ገብረስላሴ ይገልጽ ከዚ ኣነ ብጣዕሚ ካብ ዝገርመካ ትግራይ ኢኮኖሚያዊ ዓቕማ ፖለቲካዊ ዓቕማ ወታደራዊ ዓቕማ ናይ ዲፕሎማሲያዊ ዓቕማ ብጣዕሚ ድዋዕዋዕ ኢሉ ድዋዕዋዕ ኢሉ ከዚ ብሳዕ እዚ ትግራይ ኣነ ዓይኒ ብርኪ ሃምዘ ይብላ ገረ ዝወስድ ብጣዕሚ ኣብ ላሕዝን ናይ 27 ዓመት ህንፀት ብክልተ ዓመት ጦርነት ተወዲኡ ስለዚ እንደገና ለድሕሪት ናይ 27 ዓመት ቃልሲ ኢና ንገብር ودي ملولو نايسب هافتي نورت هاي من نايسب هافتي طفي زولو نورت 17 عام تكو اي نخلي من 17 عام تكو اي نخلي لطفى نايسب حيلن فلطينا كاب 1 مليون لعلي نورت دما بدولار بيامن ببليون بقصري طفي زل طفى نايسب حيلي وادل طفى نورتي هافتن هم تقدم زختي بهنصات غيرنا لمصانا 17 عام كملس ب 17 عام كملس بالامنتي ስለዚህ ዝገበርና የጦርነት ልባዕና ላጥፊ ይኮን ትገኝ ጠቅላላ ላውድመና ይኮን ትገኝ ስለዚህ ብሳዕ ትግራይ እዴ እግሪ 50 ይብላ ዓይን 50 ዓመት እግሪ 50 ዓመት ገረ የልወስዳት ለካ ሕሉፍ መስዋዕት ህዝብ ትግራይ ብሰንኪ ውድቀት መሪሕነት ናብ ረብሓ ከም ዘይተቀየረ ዘግሁ ይዝበለ ተጋዳላይ መሓሪ እዚ ከይድገም ካብ ዝነበረ ኣካይዳ ዝተፈለየ ስልቲ ፖለቲካ ከም ዘድሊ ሓቢሩ ትናይ ከ1 ሚሊዮን ላዕሊ ልጠፈ ሰብኣዊ ሃፍትናይዋ ትንብረትናይ ውፅእ ታምጽኡ ሃመ ገርካ ትብሎ ትኽእል ተሓንሽ ከም ቤት ትብሎ ሃመ ገርካ ዓንቡ ትብሎ ትኽእል ብግልጽ ልፍለጥ ነገር ኮይ በቃ ብግልጽ ፈላጣት ይኾንናይ በቃ ብጣዕሚ ናይ ዲፕሎማሲ ናይ ብልህነት ወይ ድማ ናይ ጥበበኝነት ፍልጠታት ሙሉስ يتختل نغرك ولا في 17 عام وانت هو نغبرنا يقصكو ናይ ዲሞክራሲ ሕቶ ኮይኑ ናይ ሰናይ ምሕዳር ሕቶ ኮይኑ ናይ ልምዓት ሕቶ ኮይኑ ናይ ሰላም ሕቶ የለ ይኮ ዘይ ሀዚ ተግባር ተሪያ የለ ሌላ መሬት ኮይ ስለዚህ ለኽብሩና ድማንነትና ንገብሮም ቃልትታት ካብ ጦርነት ይካ ኃይሊ ድላዕሊ تلبلص بسلام وديمقراطية منجدي بدبلوماسي ناي مفتاح عقمنا ناي مفتاح خلتنا يك كعبل له كبرت عون له وزي الامنتي لنا بتعمل بلا حزن منجدي ايوه او تاريخ او عالم وشتكو ولا بلا حلف تاريخات وسط او تግራይ ውሽጢ العلى 1 مليون تግራይ ከተፈጠረት العلى 1 مليون بጦርነት ببليون ቁጥር ሃፍቲ ንብረቲ ምውዳም ድማ ኣብ ታሪክ ውስጥ ነው መጀመሪያ ጊዜ ኣብ ትግራይ ውስጥ ማለት ደፎ ኣብ ትግራይ ወላው ኢትዮጵያ ዘዋና ጦፊ ዘለዋ ወድሙ ዘለ የሃፍቲ ንብረቲ ማለት ለመጀመሪያ ጊዜ ለሕፍሪ ናይ ወታደራዊ መርሕነት ለሕፍር ናይ ፖለቲካዊ መርሕነት ለሕፍሪ ይላኽር ይሆን
ታና ወታደራዊ ውግእ እኮ ንፈልጣይና ናይ ወታደራዊ ውግእ እኮ ብንእሽተይ መስዋዕትነት ዓውይ ዓወታት ምጉንጻፍ እኮ ይዝብል ወታደራዊ ዶክትሪን ላብ ጦርነት ተኣተላ ማለት መጥቃዕ ክትፈዝሕካ ተሎ መጥቃዕት እንደገና ላወሰኻ ይኹን ካይ ትኽድር ጠጦ አብልኻ ላብ ነጎሸሽን ጠጦ አብልኻ ላብ ድርድር ጠጦ አብልኻ ላብ ድርድር ላብ ነጎሸሽን ኢኻ ተኣትል ግበካ ግን እዚ ሁሉ ላወደመ እዚ ሁሉ ላጠፈ ናይ ሰብ ሃፍቲዋ ናይ ሰብ ንብረቲ ሃፍቲ ላጠፈ ጦርነት ግን ካይድኒ ስለዚ ጦርነት አማራጭ ክውሰድ ይውል ኣብ መንግስታዊ ኣብያተ ዕዮ ዝወሃቡ ግልጋሎታት ናብ ቢዝነስ ምስግጋሮም ቀንዲ ምኽንያት ሕብረተሰብ ግቡእ ክሓትት ብዘይ ምኽኣሉ ዝመፀ ፀገም ከም ዝኾነ እዚ ብቕልጡፍ ክእረም ከም ዘሎ ተጋዳላይ መሓር ገሊጹ ሰናይ ምሕዳር ተዋና መግለጺ ኣብ መንግስታዊ ግልጋሎት ኣወሃባ እዩ ኣብ መንግስታዊ ግልጋሎት ኣወሃባ ታናይ መንግስት ግልጋሎት ብሰናይ ምሕዳር ብውፅኢት ዘለዎ መንገዲ قلطفنا بذلوا من جدي صريت بذلوا من جدي عقبت بذلوا من جدي كفت سمي همك طاجة قامي تقول لا بسنا محدار مره مالتي جن إزي أن منجستاوي قلقالوت قدفوا ما بوصيت قدفوا ما بقلطفنا قدفوا ما بعقبتي وبصريتي عقل قلتي اللي يلقى أخذ وصل عقل قلت سيلي تلك هذا اللي عقل قلت طويل ويلقى أخذ وصل خزي لا يخل لا كراب سن يصل لا مسنا يصل سناي محدار مسلمات سناي محدار مسلا سناي محدار مسلم ديمقراطي تاساسو تمغاغو يزخيد ناي سناي محدار صقمات نحلي تفطروا لا يتفتحوا ناي سلام صقم كفتح يخلي ناي لمعات صقماتهم كفتح يخلي ناي ديمقراطي صقماتهم كفتح يخلي ተመዛበልቲ ወገናት ሕጃብ ፖለቲካ ኮይኖም ከም ዘለው ዘብረህ እቲ ተጋዳላይ ነዚ ዝፈቀዱ ኣካላት ብሕግን ውዕልን ክዳነው ይግባእ በለሞ ካብዚ ሕልፍን ትብልውን ልዝብ ወሳነ እዩ ክብል ሓቢሩ ኣነታ ኣማራጽ ገይረ ልወስዳ ተሓይል ይኮነት ተኸዝውን በሓይል ንምልስ ኢና ብጉልበትና ንምልስ ኢና ብጦርነት ንምልስ ኢና እዚ ናይ ባክዋርድ ናይ ድሕርነት ኣራእያ ናይ ሓለፈ ታሪክ ናይ ህዝብና ህልቀት ናይ ንብረትና ሙዕናው ليردهم سبات سمعت لهم سبات لنقر وحسابي لحزبون أي بوليتيكا مرحتي ومتدرب مرحتي خزيناتهم سبات مملس هذا بتاعنا بريتوريات قامت أطوع لله تاوعلي نقدر نسرح له والي بالأمنتي للن تاوعلي بتاعنا فيدرال منجستي وناكل المنجستي اللي جمر واقع مزختي بقى مسرت تفصم له عوشت له ستا جواي عوشت له أنا إيه لول نجر بمن بسلامة ديمقراطية منجد بسلامة ديمقراطية منجد بأوروبا حضرته وين يكون بأفريقيا عندنا درجة وين يكون بسلامة ديمقراطية منجد مال بزي خزي واحد أنا الوصل وين دم عبد الله سراويت أنا الوصل بدلون يكون بالنجاة شور الداو يكون زم ساعات بنكون لسلو حاد زم ساعات بنكون لسلو خلاي تناي عادي لعلاونة اللي بهالا نجارات وين خزون ساون بحيلي أتفل نجار أنا أدي كفاية خزونا بحيلي بقولك بتقرن البعض أواص هنا أكثري يكون عندنا لحنا تم قلوتي حيل لو مساتون يواصوا بون خديلنا أتصال خلتشان 18 هاجراو مرز عدم عيد تجار لاي ما حدا قبل سلاسة كمان قصتي لكلنا آيات جزء حتى هذا كويت أتعيش وتهجى من قصتي بان تنصلت لنا النفقة تندلي دلنا نقبل عينة تكون يولي سلازي فورمالي عافلت أيول خمين حتى هايلو عندنا خيرهم متيا بحواحد اليوم قصلوا ويس بخلي بوليتيكا درجت لا علم يتكايد من قد نجر جن أورنت إن أنا كايد تأتيبه أفلط هذا هيزنا إلى بعدها سرار حاكم خزود هجوت النتي من ما يدق فيه خذ هم ذا قدم دخلت شيء 10 سلستي بقى مثلنا إيه مرجع أنا كايدنا من الخطة فدرال إلى من الجوار وأورنت خذ الخطة المسائل أنا قلت نقرأ من مسوي خذ بزي على مسألة أو أورنت بحيل أمراج بسلف حيل يلا سنة دي توازي تامن قد جاء تأخذنا ولا ذلنا تامرجع تكايد برقت حدا نقرأت له بدقون نايت التحيلي بدقون اتقال سلكايد حيل تاتلو تمرجع برد تايم تيبل موساو ترى جدي سلدا موساو حلفنا تلو تمرجع كايدي خالق قداي مستنايد تا أو كاوينا ذلوا ناي بوليتيكا صلوا وانتدحيزو مالتي تم ناي سلام حالينا نقول ذلوا بمعراب ودوب سمين ونا لو يب
زياتون كومبرومايز غيرها اتعرقها لا سلام لمصلو منجدي مدلا ينبر اتامرጫ تقريب لا كزون ناي تግራይ ህዝቢ بداي مرحي لي مرصو مرحك مرحي يولي كما حدادر يولي ناي قدن يزي ስለዚህ በሐጭር ፍለካል ደሊ ትምርጫ ከካድለው ተናይ ጸጥታ ዋና ደህነት ጉዳይ ደማ ከማዓራር ለዎ ህዋህት ዛምርጫ ዚአ እንድሂ አነ በታዝ ብላ መንገድ እንድህለይ ተኸድኾና ተጦርነት ካካድ ይደል ዘለግን ልኽቶ ለኃይል ይላል ዛካ አምጣል خلا ስለዚህ በሰላማዊ ዲሞክራሲያዊ መንገድ ሕቶ ያቀር ተደሊ በዋህድ ቅጽል ከሊ ተደሊ ለማ خالق ፖለቲካ ውዱ ካጣይስ ከሊ ሃምተና ይድሮ ይሆነ ይኸቲ 2010 ሰለሰይ ነራ ወድ አይ ነራዊ ሁኔታ هلنا هنا هذه يسرحي بفصم بمن تأمر يسرحي عطفنا انطفينا دوله تحساس واحزهم تدي خوي بقى لو على من قدي امراصي ناي مطفى سرح صرح تدي خوينو انا 2010 سلستي تسرحت جيجا خزون تدقم اي تخلي يتواصي كل يدلي تي بي اس نربح حزب تግራይ ዝሕልቁ ብርትዕና ምኽንዮ ንዝቀርቡ መዋጽኦታት ህዝባዊ ሰረት ክረኽቡ ነዊሕ ርሕቀት ኸይዱ የበረታተ ጸለመን ምጥቅቃን ሽምም ጥፍፋን ህላው ህዝብ ትግራይ ናብ ሓደጋ ዘውድቅን ዓዲ ዘፍርስን ዘሎ ሓድሽ ናይ ውድቀት መንገዲ ስለ ዝኾነ ጠጠው ክብል ይግባእ ክብል ተጋዳላይ መሓሪ ገሊጹ ጸለመ ካብ ዓቕሚ ሙሓድን አንነትን ዝምንጩ ሕማቅ ባህሪ ከም ዝኾነ ዝሓበረ እቲ ተጋዳላይ እዚ ሕማቅ ተግባርን ባህርን ህዝባዊ መልክዕ ከይሕዝ በኣጋ ክእረመለዎ ኢሉ ኣብ ሓሳብ ዘድህበ ቃልስን ህዝቢ ትግራይ ዝምጥን ቃልሲ ከም ዝኾነ ዝገለጸ ትጋሻ ኣብዚ ሕዚ ሰዓት ትግራይ እትጠልቦ ሰላም ልምዓትን ሕውየትን ይክብል حبيرو توسق لنا صرفي واسم ورادي عقم يكون خيلت يكون انا ملتي صحفي كل غزي على السوشيال ميديا على فيسبوك مالتي صرفي بقعات يكون ناي بقعات معقن يكون ناي خيلت ناي فلطت منجد يكون يتصرف يكون وانا مسرته يلكنس بسال يكون صحفي خصف بسال لب الوقع بسال تمرت عزل لخونا نجار ياها تصحف لك باك تبقى عتخابو إلى الرجاجس تعقمخا تباورخا بو يكرجاجس لك باك سلازي حدا تهين قبر لنا البال أو السوشيال ميديا كو وينجل كوي سمصراف سمصلان وينجلي يعصو كوي عصو لورون يعصو وين كل جزء سلازي على السوشيال ميديا صراحة يسرح له على ميدياتات دماي على ميدياتات حمدنا يقولون ميدياتات صرفي كيصرفوا صرفك يصرفوا بفصم ايديت غيرهم تحلفوا تغيرهم صحتهم كتحلفوا ما ايديت تقرص له قرصهم تدوريوا قرصهم دوراي ማለት ታጽርፊ እንበይ ብጽርፊ ዓድልህነት ሰብል ብጽርፊ ሰብ ክምሃር አይኽል ላ ቆርጽهم ትዱሪዋ አቀድምኩም ወን ላሚሪያታት ከመጽ ከለው ጽርፊ ጸለመ ሕሱም ከይትመጽ ኢልኩም አፍሊጥኩም ለወደፊቱ ወን ብዙ መንገድ ከይትመጽና ኢልኩም አፍሊጥኩም አውቃት ጻሊ ትምርቲ ነክ ለሆነ ነገር አቅም ለለው ነገር እውቀት ዘለው ነገር ሳይንሳዊ ለሆነ ነገር ሕዞም ከመጹ መልእክት መምሃር አላ ኢሉ እምነት ለኒ ሶርሱ ፍልፍሉ ለዓቅም ስእነት ይበቃ خنقرك سمعت تخوين ون كو بسمعت تገልጾ ፍልጠት ኮለ ፍልጠትስ بسمعت تገልጽ خليخ በጣም ካዝገርመክ بسمعت ጸርፊ بسمعت ሰም ውራድ ግን ፍልጠት خلت ይሆን كوجوز إذا لو نصازي مالتي خالق قصالي سلام كمص سرون قدم وقتنا 10 شعات عام طورنت نايتيو إرترا طورنت خزون ناي 2010 3 ورا طورنت كيمص تايك جبر لغبو ما كمل زولي سبات كل غزي بتفطرو ناي اوري بحري ناي حيل بحر الحسرات لو بتفطرو دما ناي سب بحري نايس بحري لحازو له طب نايس بحري لحازو هم تخدم له زله بسلاماوي بهغاوي منغدي بديمقراطياوي منغدي كقالسو الدلي يتتفطراوي اوري لهونه اتحساس واحد تفطر سو دما بحيلي بغلبت بطورنت كدي الدلي ስለዚህ بحيلي بطورنت من اوري منغدي كدي يدل له حيلي هناك اين انو الغب هناك ايخدكاي كاخدكاس ايخدي كل غزي نعيش كل غزي اين موتي ناي طرنت جبنت يولي بفصم سمقتال نبرت مودام جبنت يكون جبنت ما ناي لمعتي تلا مجمر زعد زي اكو شاو زقتي قبل ما نكو ادل ابدي خنت كو ادل تيز بخصا يدل مجمر حزب دل كو خد طرنت يكون
تهزب خد الدلي كون جراكو تهزب خد الدلي سلام كل دلي سلام كل دلي لمعت كل دلي ديمقراطية سرعة الدلي أما قلنا سرعة كور قول يدلي ديمقراطية سرعة كسفنا اللي دلي لمعت كابد خنت كلا كنا قفيل دلي نهزب دل زين جن هم تحن توزر لك حيالات سوق الوقت أنا أوري بحر حزول مصارات قد لابد لين دلي من قد يقول حوم له لابد لين دلي من قد سلازي حزبنا نقح إمبي لتقرنت إمبي لخنات بل مريتكم سلتكاتاتلنا زينا مسكنا حزون زينا بالرخة نغاد صليو زلنا لو بوليتيكاو مدرخ ما انت تخبار واغاز خفله حزبن كنبرز قبو اولدون كبهال كل نجر نتاريخن نحلنا انت قديفو ككابز خدنايو ناي تخنيج اف ملس خنقبري قبا يبل تخرت حتى تبئس زعلت تقراي كيف توت كابز اتوتو دماو كينات ان فتوت خفلتو كبار واغا ناصنتن حرنتن صما خبرن بهراو هلاون كخونا تقبو بفلاي دحر بريتوريا استفطر بوليتيكاو غونص معرتي أب أوان كنا استقفل واقع حزون بسلحتي خفل بمهلاو أب حزبنا عبي سبراتن رأس مدنان فتير الله بمخانز بمخنيات بوليتيكيات بفلاي دما بمخنيات مراحت حوهات سفترن دارجانا بكل مع أمتات بهيرز لحقون بوليتيكاو صقم حزي أبزلو بركت أو كبل بقص على دما ناب نبور كمناك متسع مراحتن أسوقمت نزوم شافات من انت حزب بهيرن كبهال ملسخ قبرو اللوم تبعستبي بهراو ربحة حزباو شخالن مياو متكلن حيزو أكل زجورم نا كل التعامتات متكل ولد ميدياوي دفئتات لمون إذا حتى تازي مثل محس انتاو تحسدو أقريبنا لكم لنا توسخ لنا تجري عد عبيت يانيرا عد حسبتن صحفتن جزالي قاونت يانيرا جز حقن سرعتن بيت بايتو يانيرا بيت محدران منقستن قرات لعلنا يانيرا قراس سماين جزعتن مربا حق يانيرا مربا طبابين بلحاتن تفلاماي ملينيم برهانن دمقاتن تتبحله يقل صايو فلاماي ملينيم زعد 100 نعلم بزقرمو عبيت سلطانتات تخحيلان تسائلان لعالم تاريفان كب عالم كبره اتريفان زليقه مبقل فيدال قطرن مهفد قنين زيمان مبرقي صحاي فلسفنان فلفل عين ما يسنو ملكتون كوين ايا نوح تقعيزا ابزا مدرزيا اقديموم كاب سترأيو ونن تعبيت سلطانتات زخونو دقا اب الدباباي عالم سب كبرن لعلنان كوينم تسائلهم كم زبول حزب يالو زبحالو كبروم اب سليدا ورق استصحافه نايز حزب ممهران سلطانن ديمقراسين زخونه هاجرات نسلم هلاون ابزا عالم ون كيتفلطن تلو اتم عرم استفلطون فتحن ديمقراسين كم كبدي ايدوم زفلطون حزبታት زنبرو لا مدر نيرا 1 مليون ملو زقصله ناي براخن زبن سوانا انترسعنايو اب زي ترسع سوانا انت حدقنايو اب زي تحدق سوانا انت زي تجهرنالو اب تخل عالم زلط ببزا مدري لومي اي كم قدم 2 مليون دقا بزي من قحوم عددا غونت كوينوم دقا بمن قارم عددا بلع كوينوم دقا بزي مزتايم عددا دقاو حيل كوينوم اذن عقمون اي متقبئن لعلو كله جن باسمون غونصومن ناب حزب لحيخو اتي زمرر ጫፍ ናይ ጸገም ዝሙዕግ ዘሎ ሓይሊ ወላ ሓንቲ ኢድ ዘይብሉ ህዝቢ ይኸውን ኣሎ ዘበናት ብመኸተን ዓወትን ሚሊኒየማት ብላዕልን ታሕትን ሰጊሩ ከም ህዝቢ ህላውን ንኡሒዙ ኣብ ዘለናሉ መድረኽ ዝበጽሕ ህዝቢ ትግራይ ሕዝብ ዝተፈጠሩ ደቁ ክጠፍእ ስለ ዘይግባእ ጫፋት ሒዞም ህሉ ንኡ ዝፈታተኑ በር በላዕቲ ዝኾኑን ዘለዉ ደቁ ከካብ ዝኸድዎ ናይ ነድሪ ዋልታ መልሲ ክገብሩ ምሕጽንታ ቁንዓት ኮይኑሎ ትግራይ ዓዲ ዓበይቲ እያ ነይራ ዓዲ ሓሰብትን ጸሓፍትን ገዛ ሊቃውንቲ እያ ነይራ ገዛ ሕግን ስርዓትን ቤት ባይቱ እያ ነይራ ቤት ምሕደራን መንግስትን ግራት ልዕልና እያ ነይራ ግራት ሰማይን ግዝኣትን መረባ حق እያ ነይራ መረባ ጥበብን ብልሓትን እቲ ካልኣይ ሚሊኒየም ጸልማትን ድቃስን ተተባሃለ ይገልጸዩ ሃው ብዝበለ ገደ ዝተቀበላ ካልኣይ ሚሊኒየም ኣብ ዝባናን ህዝባን ምድራን ሰፍ ዘይብሉ ወራራት ደገን ውሽጣዊ ናይ ሰብ እንባ ኣብ ታራትን ምሕር ኣድሚዋ እዩ ብውድቀት ኣክሱም ዝተዛዘመ እቲ ኽየነዋይ ዘመን ኣብዚ ካልኣይ ሚሊኒየም ውድቀት ኣክሱም ውድቀት ህዝብን ዓድን ወሊዱ ህዝቢ ኣብ ዘሎ ዘይበሃለሉ ሃለውን ኣብ ዝበለ ገደል ኣትዩ እተን ኣክሱም ዝሃነጻ ጻባዕቲ ፍርዓተ ረፍሬም ብብላ ዓብይወን ኣብ ድኽነትን ጸልማት ዘሕልፎ ግዜ ናይ ህዝብዝን ናይ ዓድዝን እቲ ዝኸፈአ ናይ ታሪኽ ገጹ እዩ እዛ እንባይ መን
ይወርሳ ኣብዝብል ዘቤታዊ ናይ ራእስታትን መሳፍንትን ጎነ ጽንሕንሕን ዝተጸመደት ትግራይ ዓዕብያ ከይተሓስብ ንምንታይ ካብ ጸጋ ኣክሱም ናብ ጠቃር ልመና ወሪደይላ ከይተሓትት ስለምንታይ እየ ኣብ ዘይግብአን መሃሙቕ ዘሎ ኺላ ከይትመራመር ፊደል ቆጺረስ ስለምንታይ ኣብ ከምዚ ዝበለ መንደቕ ድንቁርና ተሸጉይጠሉ ኺላ ኢላ ከይተንስተንትን ገይሩ እንሆት ሚሊኒየም ድኽነትን ድንቁርናን ዓመት ሽግርን መከራን ዘበን ኩናትን ሕርክፍናን ኮይኑ ዘሊቑ ከምቲ ዝበለ ሃናጻይ ዓለም ዝኾነ ህዝቢ ቤቱ እኳ ካህንጽ ዘይኽእል ድኹም ክኸውን ዝገበረ ፖለቲካዊ መድረኽ ተፈጢሩ ይኹን እምበር ኣብ ከምዚ ዝበለ ግብ ዝበለ ናይ ጸለማት ሚሊኒየም እውን እንተኾነ ብልጫ ወያነታት ነይሮምዎ ዋሕታ ለውጥ ነይሮምዎ ተበጉሳታት እምብለይ ነይሮምዎ ሳላዚኦም ድማ ብትኽክል እዚ ህዝቢ እዚ ነይሮምያ ካብ ዝብል መዛዘ ምዛንታ ተላቒቑ እዚ ህዝቢ እዚ ህላውን እመነቱ ነቐጺሉ ዝሓተታት ዝጸሓፈሉ ኮይኑሎ ስለዚ ድማ እውን እዩ እኮ ህዝቢ ትግራይ ሓያል እዩ ዝበሃል ህዝቢ ትግራይ ንመንነታዊ ክብሩን ህልውንኡን ዋጋ ዝኸፍል እዩ ዝበሃል ፈትሊ መንነት ከይትብትኽ ዝገብሮ ተጋድሎ ፈትሊ ብሄር ከይትብትኽ ዝገብሮ ቃልሲ እናውሕዶን እናቐነሶን ከይዱ ኣብ ዘበን እዚ እንትበጽሕ ክልተ ነገራት ፈሊኻ ምርኣይ ኣድላይ እዩ እቲ ብነስሓን ብቃንዛን ዝለዓል ሓደ ነጥቢ ስለምንታይ ኣብ ተኸታተለ ኣካሉን ኣባሉን ዝጎድል ተደጋጋሚ ኩናት ጸኒሑ ዝብል እንትኸውን እቲ ብፍናን ተስፋን ዝለዓል ድማ ህልውንኡ ዝቐጸለ ብኸምዚ ዝበለ ናይ ዘይምንብርካኽ ባህሉን ገድሉን እዩ ብኸምዚ ዝበለ ናይ ታሪኽ ወረድ ተዋረድ ዝቐጸለ እዚ ህዝቢ ሕዚ ኣሽሓት ከፊሉ ኣብ ሰሰና ቁንጣሮ ሰላም ዝጓነጹ መራሕቲ ኣለዎ ሕዚ ሚልዮናት ተሰዲዱን ኣብ መዛቢልን ኣብ ዝርከባ ትንፋስ እትህብ ንእሽተይ መድረኽ ተደፋፊኦም ክማቐልዎ ዝህቁን መራሕቲ ኣለዎ ኣይሓሉን ኣይሓስቡን እዚ ኩሉ ከፊሉ ዶ እዚ ክንፈድዮ ክብሎ ይከኣሉን ደቂ ሂቡናስ እንደገና ናብ ካሊእ ዙር ናይ ጥፍኣት ክነምርሖ ዶ ኢሎም ኣይተሰከፉን ጫፋት ሒዞም ይራገጹ እምባታት ሒዞም ይጓነጹ ኣብ ሞገስ እንዳጸላኣቶም ክእልሹ ይለሓሕጹ ኣደብ ግበሩ ንዝበለ ስም የውጹ መዓር ቁመቶም ብዝነወሐ መልሓሶም ይጻረፉ ይራገሙ ወዘተ ንዘበናት ብመኸትን ዓወትን ሚሊኒየማት ብላዕልን ታሕትን ሰጊሩ ከም ህዝቢ ህልውንኡ ሒዙ ኣብ ዘለናሉ መድረኽ ዝበጽሐ ህዝቢ ትግራይ ህዝቢ ዝተፈጠሩ ደቁ ክጠፍእ ስለ ዘይግባእ ጫፍ ሒዞም ህልውንኡ ዝፈታተኑ በር በላዓት ዝኾኑ ዘለዉ ደቁ ከካብ ዝኸድዎ ናይ ነድሪ ዋልታ መልሲ ክገብሩ ምሕጽንታ ቁንዓት ኮይኑሎ ትግራይ ዓዲ ዓበይቲ እያ ነይራ ዓዲ ሓሰብትን ጸሓፍትን ገዛ ሊቃውንቲ እያ ነይራ ገዛ ሕግን ስርዓትን ቤት ባይቶ እያ ነይራ ቤት ምሕደራን መንግስትን ግራት ልዕልና እያ ነይራ ግራት ሰማይን ግዝኣትን መረባ ሓቂ እያ ነይራ መረባ ጥበብን በልሓትን እዚ ዘለናሉ ሳልሳይ ሚሊኒየም ወያነን ርእሲ ምቕናዕን እንተተባሃለ ይገልጾ እዩ እቲ ኩሉ ላዕልን ታሕትን ሓሊፉ እቲ ኩሉ ናይ ጸልማትን ድቃስን ዘመን ተዛዚሙ ኣብ ከባቢታት መበል 17 ክፍለ ዘመን ዝተረኣየ ናይ ሃፀይ ዮሃንስ ዘመን ስልጣን ህዝቢ ትግራይ ኣብ ነዊሕ ናይ ጸልማትን ድቃስን ዘበኑ ንፈለማ እዋን ርእሲ ምቕናዕ ጀመረሉ ነይሩ ምባል ይከኣል ይኹን እምበር ድሕርቲ ኣብ መተማ ብመስዋዕት ሃፀይ ዮሃንስ ተዛዘመ ናይ ዮሃንስ ዘበን መንግስትነት ህዝቢ ትግራይ ተመሊሱ ንሓደ 100 ዓመት ዝኣክል ኣብ ዝተደፈነ ብሄራዊ ወጽዓን ጭቆናን ጸኒሑ ሳላ ናይ ቁርጽ እዋን ደቁ ድሕሪ 100 ዓመት ወያነ ወሊዑ ግቡእ ክብረይን ተፈጥራዊ ባይታይን እዚ እዩ ክብል ተራእዩ ህዝቢ ትግራይ ምስ ሕወሓት ዝተፈጠረ ታሪኹ እውን ኣብ ታሪኽ ሕወሓት ተሓፀረ ገይሮም ንዘቕሩ መሳኺን ንጎኒ ገዲፍና እቲ ኣብ 1967 ዓመተ ምህረት ተወልዐ ብረታዊ ቃልሲ ኣብ ውሽጢ ህዝቢ ትግራይ ኣብ ትሕቲ ዜማ ሰኣነያ ተደጊሉ ዝጸንሐ ናይ ቃልሲ መንፈስን ናይ ምውያን ጓህርን ናብ ፍረ ዝተቐየረሉ ነይሩ ምባል ይከኣል ሓንቲ ዛ ህይወቱ ከይሰስዐ ገሊ ህዝቢ ትግራይ ክመርሕ ብቕንዕናን ተወፋይነትን ዝወፈረ ወዲ ህዝቢ ትግራይ ድማ ደቁን ስንቁን ሂቡ ዋላ እቲ ህይወቱ እውን ከይሰስዐ 17 ዓመታት ከምዛ ሓንቲ ዕለት ተወፍዮ ሸሓተ ሰዊኡ ኣማእተ ሸሓት ኣሰንኪሉ ዓወት ጽድያ ተጎናጺፉ ኣብ ዘበንዚ ቃልሲ ዝነበሩ ባእታታት ህዝባውነት ተወፋይነት ጽንዓት ጅግንነት ወዘተ ኣብዚ ናይ ዝሕዚ ጽንተታዊ ኩናት እውን ከመይ ናብ ውልድ ወለዶ ክሰጋገሩ ምኽኣሎም ነዚ ናይ ዝሕዚ ቃልሲ ብቐረባ ዝከታተሉ ሞይትረፍ ኣብዚ ኩናት ዝተሳተፉ ጸላእቲ እውን ብትኽክል ዝርድእዎ ሓቂ ኮይኑ እዩ ዘሊቑ ኣብዞም ዓውድታት እዚኦም ክልዓል ዘለዎ ሓደ መሰረታዊ ነጥቢ ኣብቶም ሚልዮናማት እቲኦም ይለዓሉ ምስ ዝነበሩ ባእታታት እዚ ህዝቢ ዝፈላለየ የብሎምን ህላው ንምቕጻል መንነት ንምኽባር ላዕላውነት ንምርግጋጽ ዝተገበሩ ናይ ህላው መኸትታት እዮም እዚኦም ኣሽምባይ ድበትን በዝን ጸላእቲ ተኸቢብካ ድልዱል ስርዓት ሓያል ዓድን ሃፍታም ህዝብን ሃሊካ እውን ዋላ ንጻት ካብ ግርብብታ ዓይንኻ ክለቅቕ ዘይግብኦም ኣጀንዳታት እዮም ነይሮም ይኹን እምበር ብደም ደቂ ህዝቢ ኣብ ፕሪቶሪያ ድሕሪ ዝተፈረመ ስምምዕ ኣብዚ ፈታኒ ታሪኻዊ መድረኽ እዚ መራሕቲ ክኾኑ ዕድልን ኣጋጣምን ዝረኸቡ መራሕቲ ሕወሓት እዛ ኣብዛ ዋሕዚ ሚሊኒየማት ሕብርን ቅርጻን ከይቀየረት ብደም ደቃ እናተሳገረ ዝመጸት ብሄር ኣብ ሓደጋ ውዲቖምዋ ይርከቡ ይጻረፉ ይናኸሱ ሰቦም ቀኒሶም ዓቕሞም ግዲሎም ዳስ ሓጎስ ይድስድሱ እንኳዕ ኸደ እንኳዕ ተጸረገ ይብሉ ከምዛ ትማሊ ምስኦም ዘይነበረ ከመይ ጠላምን ካሕዳምን ከም ዝኾነን ወላዲ ተዲኡ ከረድኡ ይፍትኑ እቲ ትማሊ ጎበዝ ምዃኑ ዘረድእዎ ህዝቢ ደጊሞም ስንፍኑን ጠላም ምዃኑ ከረድኡ ኣብ ኣለሻ ሓድሽ ቃል ትግርኛ ተጸሚዶም ይውዕሉ እቲ ኻሊእ ኣካል ድማ ብኣንጻሩ ናይ ዝቕድዚ ዝተራበሐ ዓቕሚ ሒዙ ይንቀሳቐስ ኣብዚ ከም ዝበለ ዝኾነ ነዃል ዘይዕብስ ዝኾነ ጸገም ዘይፈትሕ
زخونه وحج زي جارد زعبات شخيلهم أب هوات هزبي أنت قلدوا مرأينا زعد زيا أبناء ملينا ما تاريخا كبزت أنا قدتهم أتهم عريم زحفروا كفالات تاريخا غير كاي وسدوا زخونه تاتزي بأبنت مردا قبل على هزب تجري أنصلالو زل حدقان أب زبان تابير تدعني نزول من دعتن نمردا يحجز أبزح الساعات حوحاتها بكل التسلسل تخفيلو له جن حوحاته يكون انت خفيلو هزب يعقم زقودل زلو سراويت بوحدو أب كل التخفيلو له جن سراويت يكون انت خفيلو عقم هزب يو زحنششن زربشن زلو أو الدبات أب منقوب علينا أو وش تنزل متفنان من نقاس متقللا فوزته جلات إن عيدن بتقاوم بحر خوين له جن أبز متقللا فزي أبز متقللا مزون عقم هزب يو زحنشش زلو بحد خوينم أب حنت إنبا بحد سجيرهم أب حنت ربا تنابيبهم أب حنت دعرو زمرعوا من إسي حزوسن وسينو حيزم يفلت الكأي يزولوا البوليتيكاون وتدرانو مرحتن نتمن إسي زحلفوا لزلو ترجم حدا إيو آمين كان نمبر إن أمنين برنان زبل فتيقان نمبر إن فتوين برنان زبل أخبير كان نمبر ركاشاتنا زبل أججين كان نمبر أننتنا زي نسنف دوخمان نيقرتا عرينا زرحقنا عبوراننا زبل ملقت يزم محلالف زلو أززر أي من إسي دما بليق فحلكم يلو عدو قدي في سداد اللو زبنات بمخاتن عاوتن ميلينيامات بلعلن تحتن ساقيرو كم هزب اللون وحيزو أبزلنا له مدرخ زبس حزب تقراي حزب بستفات أردوك وكتقف سلا زي قبع شافات حيزم اللون وزفتاتونن بر بلعت زخونن زلو دقو ككابز خدوغو ناين دروال تامل سخ قورو محت انتاقون عدكوين اللو تبقيس دما يبل تقراي عد عبيت إيانيرا عد حسب تنصحفتن جزاليك أونت إيانيرا جزا حقن سرعتن بيت بايتو إيانيرا بيت محدران منقستن قرات العلنا إيانيرا قرات سماين قزاتن مربا حق إيانيرا مربا طببن بلحتن سلام نتقراي لو معليات عند بتاوي موتوس تسمع من إسرائيل حيس حدا كابتم أبي كتما مقلة فقرن سنايان من عسى كنجس زنتفو زنبرو نقصيو تبي استفي نمن عسى كسانيون توديبو مزت عند إحنا نتنزبهم كحلون علمو عبز سرح مدب نحيس قدام بساني رو بموت من إسرائيل حيس تسمع إن حزن إن جلسنا موتو فتح كركب يجبا نبل نحيس أبي سنايا من إسرائيل أدهبو تبي استفي أبي زسانا دو مدرخ كابزولو كنا كافلكم كاوزو نجار كاوزو بأسي منن طعمي يولي ولا كاوزو مقدمينا نورو ديوم كانا ديوم من تتقام سلسلة ليلة كل نجارس تتنا حرقو بقى أمان من در خيدو أنا يوزو من دريت يا خونيس أنا ود مقالة إياه يلو كواقعني أنا ود عدشن دحنيا وين أنا ود داقيوري إليه قلت لي خونه بقى ما نمسى داقيوري الخيدو أنا ود مقالة إياه يلو كسحر سمزت بزح نباس نيرنا بس جروب نيري دسلو له جروب قريب بقى بجروب باسي له بب مندر له قال ما نمسى أما نم قيدو دورتنا في حل صار حلو البيت السول تورا كلنا زياننا دك دخينا صريحنا نلقينا صريحنا البيت سونا نحجز ساعتنا تلازي تحجاجزنا ترجاجفنا حد اللي حجز اللي سرح أيزخا وقلنا خكونينا ولا بقرش تلي حجزنا يبحث حجزنا لا ترى أنا قدمي حمشت عمت كم زعلت قبل على سلاميان تجارو نبرتي محبر دوجي بحيلتات تبيع تقتيلهم من كي يقبرون رسوم نبجدل تدربين يو أنت تجراي كير ساعة كي دقم كبقالنا العلي ببعلتون استفدت أم جفعتات ببعلتو كذكرون فتحك حتى تلومن يقبع كبزبل صنع حزبه وأمنات نلمي أبزست تقسبوت هيوتهم نزحلف فوجناتن سدرا قدياتن مذكر حلفنا نايس معتكل وانينيو دحرتي كل جفعن حزنن كم أون دحرتي أب بريتراس تفرم اسم معون تقنا عبد صباحة اسم معكوت وزقبو أمزنورو وررتن تسفحفحتن إيرتران أمحران حزون عب مريت تجراي له عبزن بورت تحيزم زلوا كعبتات تجراي زركوا دك تجراي حزون سلحتها وصنتنا تفتصم لهم يركب فرمت وعلى بريتران هتفتات اسم معبن فتصم سلام من حويتن تجراي عب مرقات إلون نقدات فتحي نبدلت دم فردك متس عب مقبار قدي أم كتصاوتو صاوعتنا نقرب زرزر لنا بسنكي أب تجراي تولع أنتاوي كينات أبلع نصها تجارس تفتصم سدت قفع موت سكياتن ما عليا يبولون قفع حزب كير الساعة كي دقم TBS TV باب وانو زان تاتات جنوسايد يقرب كم زعلت قدم حموش عامد سلاموي نبرتي محبر الدقو بحالتات إثيوبيا تقتلوا من كي يقبروا ناب جدل تدربيو من يوم قبل عندك سبات إنسان مسرته لمعاتن ما نزخبر نسف زي بالبدل نقف عن فصام مذكر خوين بس شاف زي ولاد بزي ولد بزي ولاد كتر خير عد كبرس بايتا عم تشاتشو يدحرها مش تعمد حزون حزب عب زي تملسه حتون زي ترقاق فتحني يركب تراي زي خنس حدش ناي سقات مدرخون تفاتير لهم
نزبز حبادلن قفعن فتحين كركب كم حزب منغستن بحبارتنا بخم كلاس እንዳተገበብ ሰንኪ መራሕቲ ሕወሓት ዝፈጠር ወናይ ወንበር ውጥጥ ኣሽም ባድ ንዝበጽ ሕበደል ክቃላሕን ፍትሒ ክረክብን ካልእ ጽላል ኩናት ክወልድ ምኽንያት ይኸውን ኣሎ ልውጸቱ ከኽብር ኣይከኣለን መንገዲ ልምዓትን ሕውየትን ክጅምር እውን ኣይተራእየን ካብ ብጽንታ ዝወፀ መንእሰይ ትግራይ ኣደዳ ስደትን ስቃይን ሞትን ክኸውንን ኣብቲ ህይወትን ኣካሉን ዝገበረላ ትግራይ ንምንባር እውን ተስፋ ብስእነሉ እምበር ክበጽሑ ከም ዘሎ ዕለታዊ ተሪያ ኮይነሉ ፍታሕ ዘይረኸበ ጽንታ ምቕጻሉን ነዚ ዝምልከቶ መንግስቲ ዘይምርጉን ህዝቢ ከም ህዝቢ ኣብ ዘይተደለየ ሻቕሎት ከኣቱ ገይሩ ይርከብ መራሕቲ ካብቲ ዘለዎ ወጥሮ ወፂኦም ህዝቦም ፍታሕ ክረክብ ክሰርሑን ዝበጽሕን ይበጽሕን ዘሎ በደል ዝኽሕስ ስርዓት ከንግሱን ሰፋሕ ጻውዒታት ይቐርብ ኣለዉ ፍላይ ዝተመዛበለ ህዝቢ ክምለስን ዝተቆረሰ መሬት ትግራይ ናብ ሰብ ዋንነቱ ከኣትን ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ክፍጸም ዘለዋንን ምዃኑ ብተደጋጋሚ ዝጥለብ ዘሎ ጉዳይ ከይርሳዕ ከይድገም ዝብል ቃል ጭርሖ ጥራይ ከይኸውን ኩሎም ዓይነት ግፍዕታት ክቃልሑን ፍትሒ ክሕተተሎምን ብዘይ ምርብራብ ክስራሕ ዝግብኦ ብሄራዊ ዋኒን ምዃኑ ጽንታ ትግራይ ክሕሰብ ዘለዋንን እዩ كابناء وصاي سعود عرب مس جبسن سوماليان وتادراو محزنات المفتار اب زررب كمزلا تحبيرو سعود عرب كاب حورات امارات عرب زمص زواو صلوان ممكات مس سوماليان جبسن حدش وتادراو محزنات المفتار زغبرتو سممع تزاز ملا تبايلولو بريزيدانت سوماليا حسن شيخ محمد نتي اب صطتا قيح بحرن زعامقو وتادراو متحبارن استراتيجيكاو محزنات نممسرات زعلم سممع نمدلدال اب قرب اوان ناب سعود عرب كجيش تثبيت كم زغبر تغليصو كم صبصاب اتي كاب سب سلطان سعود عرب ترخب حبريتا نمنجس سومال مس حورات امارات عرب زلو وركب كغدل صقط خغبرو صنيحم يوم سعود عرب كاب حورات امارات عرب زمص زباو صلوان ممكات مس سوماليان جبصن حدش وتادراو محزنات نمبطار زغبرتو سممع تزاز ملا تبايلولو بريزيدانت سومال حسن شيخ محمد نتي اب صطتا قيح بحرن زعامقو وتادراو متحبارن استراتيجيكاو محزنات نمسرات زعلم سممع نمدلدال اب قرب اوان ناب سعود عرب كجيش تثبيت كم زغبر تغليصو كم صبصابتي كاب سب سلطان سعود عرب ترخبه حبريتا منجس سومال مس حورات امارات عرب زلو وركب كغدل صقط خغبرلو صنيحم يوم سعود عرب نيمارات كاب يمن سراويتا كتسحب دحر مئزاز صلوانايتي تقناقنتن منكاي اب مونغو كلتين ابالات او بي اي سي بلاس زنبره وطرنا غددي مصليلو سعود عرب كساب حزي نمريتا وحدنا سومالين نال شباب نمكات اتغورو صعرن حيال بوليتيكاو دغف كتغبر كم صنحت اذناي زحز سممعجن سعود عرب بقطتا صطتان قاق ممكلخال هاجرات قرن افريكا نمحيال زتفتنلو ناي مجمر تاركبي تبايلو وهبق المنغستي سومال كم زعينه سممع يدالو كم زلو ارغاغيص ولا كون تبله توسخ زررو حبريتا جن كهب ايدلين افنياتات منغستي سعود عربن مينستر مكلخال كمون منغستي غبصين زقربولهم حتون رؤيتون ملسي هبون حبرات امارات عرب وغنا قطبا ان مسفحن ناي وصاي صلو ان معباين اب زحلف عمتات اب افريكا زلوا تساتفو بموسخ اب ليبيان سودانن سلطان زدليو وتادراو غجلتات كدغف مصنحا زذكريو بيزنس انسايدر افريكا كم صبصبو اب موداتا تبيس تبي سرع فنوكاب جمر الوان فليمو ببورحو فلينا تقرت انفتنا نصره زينا نبدباتن قريصو ناباخو منابله مصنحو زذكريو ازي حزنا يزلنا ورحي طري اب تግራይ نزحلف 5 ዓመታት ዝቀጸሉ ዓበይት ህዝባው ጸገማት ሕዝውን ስፍሓትን ዕምቀትን ወሲኾም ይኸዱ ምህላዎም ስዒቡ በቀንዱ اب ልሂቃንን ፖለቲከኛታት ተዓዲ ዝረአዩ ዘሎ ከመሰብ ሰብአዊ ልዕልናን ምክብባርን ከም ዓዲ ድማ ንዘተን ብሄራዊ ምርዳእን አንቀፍት ዝኾኑ ቃላትን ዘይኡድብ አንደባታትን ክእረሙ اب متحسساب تخرت غيرنا لنا تግራይ ካብያተቶ ዘላ ኩለ መዳያው ጸገም ክትወጽን ህዝብና ናብ ጉቡእ ክብሩክ መለስን ኣብ መንጎ ሕዋት ዝህሉ ሰነያ ኣገዳስ እዩ ቃል ዓጽሚ የብሉን ግን ዓጽሚ ሰብር ይባሃል ልዕሊ ኩሉ ድማ ቃል ታሪኽ እዩ ሕዚ ኣብ ጸገም ኣብ ዘላ ትግራይ ፈጺሙ ኩሉ ዘይነበሮ ባህሊ ምጽርራፍ ምጽልላም ነንባዕልኻ ምጥጥቃዕ ወዘተ ንሎሚ ፖለቲካ ረውሓ ዘመዝገብካ ዝመስለካ ፖለቲካው ነጸብራቃት እንትኾኑ ኣብ ታሪኽ ሓዲጎም ዝኸዱ ቅርታታት ነቲ ህዝቢ ኣብ ቀጻሊ ዙር ምጥፍፋ የንብርዎ ኣለዉ ዘይእድቡ አንደበታት ንህሉ መድረኽ ዘለዎ አዕናው ግደ በብዕለት ንሪኦ ዘለና ማዓት ህዝብና እኹል ምስክርነት ኮይኑ በዚ ምኽንያት ቁመና ብሄር ናይ ደገ ድፍኢትን ሓደጋን ንምክልኻል ሞ ይትረፍ ኣብ ውሽጢ ንዝፍጠሩ ዘቤታውያን ጸገማት እውን ንምእላይ ዘኽእል ቁመና يحسي حسب بنصان بسرعه مغلاص نسب كم سب مخبار بمخنيات بوليتيكاو قوامن وجننان كبر سب زي متنكاف وزته كبر عدن حزبن كم محلاو يقصر اذا ببعلت عد زفرس زلو حدغኛ ባህሊ ክقرف نلومي بسعب تحسوكن لعلو حسال مثلك تግራይ ኮ ዝነበረ ቀድም حزم ማጻጻን ተሐዘሎን በርግጥ ዝሓሸ ናይ ፖለቲካው ምንቅስቃሳት ኣለው ሰብ ክናገር ክጽሕፍ ክውደብ
ፍጹም ዋላ ይሁን ዝሓሸም ቅስቀሳት ኣሎ ኮይኑ ግን እቲ ካብ ምንታይ ዝመስለካ ሕዚ TBS ሪኢኻ ኣብ ኣክሱም ዝገጠመ ተሳውስዎ ኢኹም ብናትኩም ትካል ኣብ ሶሻል ሚድያ ማሕበራዊ ነጠፍቲ ዝኾነ ኣካላት ዝመፅእ ዘሎ መፍርሓት ኣብ ፖለቲከኛታት ዝመፅእ ዘሎ መፍርሓት እዚ ካብ ምንታይ ዝመፅእ ይመስለካ ካብቲ ኣነነት ዝብል እዩ ካብቲ ብሕታውነት ካብቲ ምግላል እዩ ስለዚ ንህዝቢ ትግራይ ዓቕምታት ላተበታተኑ መፅኦም ሕዚ ድማ ኣብ ምብታን ደረጃ መጨረሻ ደረጃ ስለ ዘሎ ብዘይ ኣነ ዝፈልጦ ነገር የብለይ ብዘይ ኣነ ትግራይ ትኸውን እዩ ብዘይ ኣነ ህዝቢ የለን ኣይሻገር ካብ ዝብል ናይ ግትርነት ፖለቲካዊ ምንቅስቃስ ስለ ዝኾነ እዚ ድማ ንድሕሪ ዝጎትት እምበር ሓደጋ ዘምፅእ እምበር ሰላም ዘምፅእ ኣይኮነ ስለዚ እዚ ዝወለዶ ካብ ምንታይ ከመት ካብቲ ድሑር ምንቅስቃስ እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ተዘለዎ ናይ ፖለቲካ ሓይልታት ይኹን ተዘለዎ ውድብ ሕወሓት ወሎ ምስ ህዝብን ምስ ዘሎ ፖለቲካ ውድባትን ናይ ሚድያ ኣካላትን ኮይኑ ብዘይ ምንም ኣልዎ ብዘይ ምንም ኣፈላላ እዩ ሓቢሩ ክቕፅል ዝኽእል ከም ህዝቢ እንተኮይኑ እንተዘይ ኮይኑ ግን ዋጋ ትማድ እውን ዋጋ ክፍል እዩ ህዝቢ እውን ዋጋ ክፍል እዩ بأركز خبركم تخطاتلتن أدمستن TBS TV نعكم حرينا زقربنا لكم زيناتات نزي أمسلون يروم مسترفت حستاتنا سنة عن حيت كون لكم منا سلام